السلام عليكم. في هذا الفيديو غنشوفو لا نيغاسيون دي بروبوزيسيون، الانواع تقريبا كاملين ديال لا نيغاسيون، وباش ان شاء الله من هذا الفيديو هذا اي نيغاسيون تحطات لكم غتكون ديجا عندكم قاعده ديالها وما غيبقاش عندكم مشكل في لا نيغاسيون. الوغ هنا عندي 8 ديال لي بروبوزيسيون، وكاع هاد لي بروبوزيسيون ديالهم غادي نعطيوهم لي نيغاسيون ديالهم. داكوغ، que soit x appartient à R, x au carré moins x plus 4 différent de 4. Alors, je n'ai pas la négation de la négation. La négation, comme si, alors la négation de la négation de les quantificateurs, de quel que soit. Alors, nous avons trois quantificateurs, nous avons quel que soit, il existe ou il existe unique. Je vais vous montrer l'expression tiens-là. Alors, la négation de quel que soit, il existe. Ou la négation de il existe, il y a quel que soit. الوغ هادو هما اللي نركزو عليهم دابا. اما بالنسبه لهاد الحاله الاخرى ديال ال اكزيست اونيك، هادي عندي في البروبوزيسيون الثامنه، وغالبا كتحط لصحاب السيونس ماد، ولكن غادي نحاولو في موا مزيان لجميع الشعاب ما تعرفو تحط. الوغ هنا عندي كيلكو سوا اكس ابارتيان ا اف، الوغ كيلكو سوا قلنا كتولي ال اكزيست، ال اكزيست اكس ابارتيان ا اف، ما كنبدلوش المجال وما كنبدلوش هذا ابارتيان الاولى، ما كتبدلش داكوغ، غير كنشوفو هادي كيلكو سوا كتولي إلي إكزيست. كنجيو هنايا، هنا عندي إكسبرسيون فيها هنا دي ديفيرون، ألوغ ديفيرون كتولي إيكال صافي، إذا هي إكس أو كاغي موان إكس بلوس كاتر إيكال زيرو. ألوغ هادي هي النيغاسيون الأولى. لا بروبوزيسيون التانية عندنا إلي إكزيست إن أبارتيان إن، إن صغر من راسين دو، إي سوبيريور أو إيكال إن بلوس أن. ألوغ هادي شنو كنديرو لها؟ إلا عندكم expression bin par exemple a ou b ما تمشيوش ديرو بحال هكا صافي راه حنا درنا النيغاسيون غلط، اولا مثلا كانت هكا كتولينا اكبر او تساوي، لا ما كتبقى ماشي بحال هكا، كنديرو لا نيغاسيون ديال فاش كتكون عندنا بحال هاد ليميكواسيون بحال هكا. الوغ شنو كنديرو؟ كنحاولو نفكو هادي. اشنو كتعني هادي؟ ان ان صغر من غاسين 2 A racine 2 sera min n plus 1. D'accord. Alors, هنا شنو درت انا؟ غير هذه نفسها، ما بدلت حتى شي حاجه. هذه كتعني ان هاد n صغر من غاسين 2، وحتى غاسين 2 صغر من هذه، فككتها هنا ولات عندي a. مزيان. Alors, نرجعنا il existe n appartient à n. Par exemple, باش نكونوا plus précis les réponses ديالنا، غتكون هذه هي b. D'accord. هادي هي بي. الوغ لا نيغاسيون ديالها هي بي بار. اشناهي هي؟ كيلكو سوا ان ابارتيان ان، قلنا ليكزيست كتولي كيلكو سوا. داكوغ، هادي شناهي لا نيغاسيون ديالها؟ هي ان سوبيريور اكال راسين دو دو، اي دوفيان او راسين دو دو سوبيريور ستريكتومون n plus 1. هادي هي النيغاسيون ديال هاد ليكواسيون. داكوغ، الوغ نتمنى تكونو تفهمو. فيما تكون عندكم هادي بحال هكا محصورة بين جوج، تتفكوها عاد ديرو لها النيغاسيون. أما إلا درتو لها نيشان راه غتغلطو فيها. ألوغ لا بروبوزيسيون 3 أشنو فيها؟ فيها لامبليكاسيون. ألوغ كيفاش كنتعاملو مع لابليكاسيون؟ ألوغ غادي نجيو نشوفو القاعدة. أشنو كتعني بي امبليك Q؟ هادي ليكيفالونس، يعني نفسها هي بي بار او كو بار. داكوغ، الوغ بي امبلي كو هي بي بار او كو بار. الا درنا داك، دونك الا درنا هادي درنا ليها لا نيغاسيون، شنو غتولي؟ غتولي لنا هي لا نيغاسيون ديال بي بار هي بي، و لا نيغاسيون ديال او هي اي، وهادي ما كنديروش لها نيغاسيون، هي كو بار. داكوغ، الوغ الا كانت عندكم شي اكسبرسيون او اكسبرسيون دوزيام، كنديرو ليكسبرسيون بروميي كنديرو ليها لا نيغاسيون، ولكن التاني ما كنديروش لها لا نيغاسيون، وهادي كو كتولي اي. عاوتاني الا كانت عندكم اي كتولي او. الوغ هادو هما لي نيغاسيون ديالهم. دونك باش ناخدوها كقاعده، عندي إلا كانت بي أمبلي كو كتعني أن لا نيغاسيون ديالها هي
بي اي كيو بار خدو هذه كقاعده خدمو بها في ليزيكزارسيس. الوغ نجيو هنايا نطبقوها. عندي لا نيغاسيون ديال بي هي ال اكزيست اكس ابارتيان ار. الوغ قلنا هذه بي كتبقى نفسها دونك اكس سوبيريور ا 3 ما درنا لها والو. هذه كتولي اي وهذه خصني ندير لها لا نيغاسيون هي x au carré ou de ce. Alors, on est supérieur à tout le inférieur ou égal. C'est bon? Expression rabat, fia n'a e. Alors, qu'est-ce que nous avons? Il y a un p et q bar hia. P bar ou q bar. Fakat a dit le qu'est-ce. Alors, on va te prendre là. Donc, p bar, il existe x appartient à r moins, qu'on peut plus le majel. Alors, on dit, c'est la négation d'elle, il y a x au carré inférieur strictement à 1. Et devient ou racine x au carré est égale à x, alors c'est racine x au carré différent de x. On a, quel que soit x appartient à r, sinus de x, et entre moins 1 et 1. Alors, je nous dis que tu lis, que moins 1 inférieur ou égal à sinus x et sinus x inférieur ou égal à 1. Mais bien, elle dit que nous sommes à mais d'être l'hét sa ouel. Rer, que ça, je nous pas dire la négation. Alors, p bar, il existe x appartient à r, tel que had moins 1 supérieur strictement à sinus x ou sinus x supérieur strictement à 1. D'accord? Alors, il y a la négation. Il existe un n appartient à z, 1 sur 2 appartient à n. Alors, je n'ai la négation, il existe gnaïa quel que soit. Alors, il y a gnaïa p, p bar, il y a quel que soit x, n appartient à z, 1 sur 2, qu'est-ce qu'on appartient, qu'est-ce qu'on n'appartient pas. Hadia la négation, c'est là, obstacle. La septième proposition, ou Hadi Mohim Mebzef, Fak Zoli Eliha, Hadia l'équivalence. Alors, maintenant, je vais jouer le Khadme Hadi. Alors, Edna, quel que soit x appartient à R, Edna x plus y, la valeur absolue est égale à la valeur absolue de x plus la valeur absolue de y. هذه إيكيفالون مبيناش مزيان إيكيفالون أ إكس تيقال أ إيكغيك تيقال أ زيرو. أول حاجة شناهي لامبليكاسيون كيف قلنا في الفيديو الأول، يعني بي إيكيفالون أ كو، يعني لا مشينا من بي لكو صحيحة ولا مشينا من كو لبي صحيحة. هادشي شنو كيعني أن بي أمبلي كو et Q implique P. Hadi l'équivalence. D'accord? Alors d'abord, nous allons dire la négation de l'hadj. Donc, avant le hadj, nous allons dire la proposition et nous allons dire la négation. Alors, nous allons dire X est égal à Y. Je vais vous dire une histoire. Nous allons dire غتولي لينا لا بوزيسيون بي هي كيل كو سوا اكس ابارتيان ا كيو. عندي اكس باردون اكس بلس ايغريك تيغالا اكس بلس ايغريك امبليك. الوغ هادي ما غنخليهاش هكا، غتولي عندي اكس تيغالا 0 اي ايغريك تيغالا 0. الا عندكم 3 ديال ايغال من الاحسن تردوهم اي، باش الا درنا لهم لا نيغاسيون غتولي عندنا او. الو حيد هادي. قلنا لا بروبوزيسيون الاولى امبليك هاد لا بروبوزيسيون هي اكس تيغالا 0 اي ايغريك تيغالا 0. هادشي كامل اي نمشي عاوتاني نطلق من الثانيه، هي x تيغالا 0
et y est égal à 0 implique que x plus y est la valeur absolue de l'homme égale la valeur absolue de x plus la valeur absolue de y. Ou là, c'est une expression qui est bien. Ok, mais je suis moche. Moi, moi, je suis joie. C'est un acte logique. Le marahil est là. P équivalent à Q, c'est-à-dire P implique Q et Q implique E. Alors, d'abord, on va dire la négation. On va dire maintenant la négation de P. Il existe X appartient à R. Alors, là, on a P et Q bar. Il y a P bar ou Q bar. D'accord? Et dit l'oul, aider tout le bel, n'a l'implication. Alors, je nous qu'est-ce que P implique Q bar? Qu'est-ce que l'ina? P et Q bar. D'accord? Alors, même que c'est chouïa, ou la kin encore adin, chouïa pchute ce belina. Andy, X plus Y est égal à X plus Y. Et alors P implique Q, qu'est-ce que ça P et Q bar. Je n'ai Q bar. Il y a I ou Y différent de 0. D'accord? Binet home. Oui, voilà. Binet home. Et avec E que tu l'as ou. Ou je n'ai. Alors, on dit P implique, donc, on a P, il y a X est égal à 0 et Y est égal à 0. L'expression Lula. Et la négation de l'expression Tsenia, il y a X plus Y différent de X plus Y. Il y a l'expression Tsenia. Et voilà, c'est l'ina. Alors, il y a la négation de l'équivalence entre les helbels. La huitième proposition, qu'est-ce qu'on a? Il existe un unique, yani x wahid, appartient à n tel que 2x moins 8 égale à 8. Alors, est-ce que nous avons un peu de temps? Est-ce qu'on a quelque chose? Est-ce qu'on a un peu de temps avec x? Est-ce qu'on a la négation de l'équivalence? Il y a un peu de temps. Ou la actar. Yani, quelle que soit la négation de la il existe. D'accord. Ou il existe, yani, qui est une واحد à l'aqal, que la négation de la qui est une bzaf ou bzaf ftmaï, qui est une mardina qui est. Alors, la négation, fhimna. Dabach, ni y a la négation de la qui est une واحد. Yani, fash kan goulik fhad la par exemple, qui est une غير واحد li morba, واحد parmi gaa, hada qui est une واحد. المجسم او واحد الشكل اللي هو مربع فقط الا كنتي كاين غير واحد شنو ضد ديال هادشي ان يا اما ضد ديالو ما كاينش كاع اولا شنو اولا كاينين بزاف داكوغ الوغ الا قالنا كاين غير واحد ضد ديالو انه يا ما كاين حتى واحد يا كاينين جوج او اكثر الوغ هذا هي لا نيغاسيون اكزاكت ديال ال اكزيست une unique solution. Alors, la négation de P bar, parce qu'on reste fait moins chouïe que j'y sais. Alors, on a. Aoul haja ken diru, on a kein me kein tachi wahed. Alors, la me kein tachi wahed, chou katin. On a quel que soit x appartient à n, ara ma marat kon 2x moins 8 est égal à 0, yani différent. Alors, هذه هي الاولى ان ما كاينش كاع هو قال لي راه كاين على الاقل كاين غير واحد انا قلت له لا ضد ديالو ان ما كاينش كاع و كاينين جوج كيفاش غنبينو بلي كاينين جوج الوغ شنو كنديرو كناخذو دو نومبر و كنقولو بلي راه كيحقو لنا هاد ليكسبريسيون يعني ال اكزيست ان ا ابارتيان ان فبلاص اكس اولا فبلاص اكس كتولي ا ou عاوتاني il existe واحد b appartient à n tani بحيث 2a moins 8 est égal à 0 et 2b moins 8 est égal à 0 d'accord alors la négation ديال كاين واحد
هي ان ما كاين حتى شي واحد ولا كاينين جوج. هذه هي لا نيغاسيون ديال اليكزيس ان اونيك. نتمنى انكم تفهموا مزيان هاد ليكسبريسيون. حاولت تقريبا ندير لكم جميع الانواع ديال ليكسبريسيون اولا لي نيغاسيون اللي كيكونوا معقدين شويه. نتمنى يفيدكم الفيديو.